دفاقنا من نلبت يمن تاكتلتن هنيتا كايا سلا دنيان السوان سلا مسبسب سلا ما تراكم لسوا سف سلا مالت سناتات بتام مازن ماسب متكز الله يزالت سكر بزي هنيتا لا يهونن يبزوچاچن هيوت يدفرسال سلا مبقاقات سلا زهد الله سبحانه وتعالى بستن تدستن تبقاقتن أبقاقتن منور يالون سلام أرفت دستا زلالماوي سكت يمنا قنبت من قد اندهونا رسول الله صلى الله عليه وسلم يستمر بت الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله بقدمي الله سبحانه وتعالى أن مسجنوا لنا الذي من علينا فأفضل وأعطانا فأجزل قطرا يمان زلقاتشون سقاوش لتوش لستن جيتا الحمد لله فله الحمد في السماوات وفي الأرض فسبحان الله حين تمسون وحين تصبحون وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون نحمده لتزداد نعمه علينا ولتبقى ولتثبت الله سبحانه وتعالى أن مسجنوا لنا ጸጋዎቹ በእኛ ላይ እንዲቀጥሉ እንዲጨምርልን እንዲያቆይልን فإن النعم إذا شكرت قرت وثبتت بل وزادت الله سبحانه وتعالى የሚሰጠን ጸጋዎች ካመሰገናቸው ምስጋናውን ለአላህ ስብሓነሁ ወተዓላ ከሰጠን ይቀጥላሉ ይቆያሉ በል እንደውም ይጨምራል አላህ ስብሓነሁ ወተዓላ እንዳለው ለኢን ሸከርቱም ለአዚደነኩም ወከማ ቃለ ወየዚዱ ላሁ አለዚነ እህተደው ሁዳ አላህን ስብሓነሁ ወተዓላ የምናመሰግነው ለዚሁ ነው ኢኽዋኒ ፊላህ أحببت في هذه الجلسة أن أذكر نفسي وإخواني السامعين بحديث من أحاديث رسول الله صلى الله عليه وسلم عند حديث لما التواصل فيه الزهد وفيه القناعة وفيه الكفاف وفيه سعادة الدارين سلا مبقاقات سلا زهد الله سبحانه وتعالى بستن تدستن تبقاقتن أبقاقتن منور يالون سلام أرفت دستا زلالماوي سكت የምናገኝበት መንገድ እንደሆነ ረሱሉላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያስተማሩበትን አንድ ሐዲስ ነው أحببت
أن نتذاكر بهذا الحديث بزي حديث عندنا التواوسي ودركتم يفلكبتم لأن الناظر في حال كثير منا يرى هلعا وجشعا ومسابقة في الدنيا وجمعها ይህንን ሐዲስ የፈለኩት እንድንመካከርበት የብዙዎቻችንን ሁኔታ ያስተዋለ የጠዋት የማታ ደፋ ቀና የምንልበት የምንታክትለትን ሁኔታ ካየ ስለ ዱንያ ነው። እሷን ስለመሰብሰብ ስለማጠራቀም ለሷ ሰፍ ስለማለት ስናጣት በጣም ማዘን ማሰብ መተከዝ አላህ ያዘለት ሲቀር በዚህ ሁኔታ ላይ ሆነን የብዙዎቻችን ህይወት ይደፈርሳል። لأن القناعة تطيب الحياة مبقاقات الله سبحانه وتعالى بسته وده منور ይህ ህይወትህን ያሳምርልሃል። ደስታን ታገኛለህ፣ ሰላም ረፍትን ታገኛለህ። ذاق طعم الإيمان من رضي بالله ربا ጌትነቱን ወደህ ከተቀበልክ ካመንክበት ጌታህ ፈጣሪህ አላህ ስብሓንሁ ወተዓላ እንደሆነ የፈጠረህ ያስገኘህ የሚረዝቅህ ነገርህን ሁላ የሚያስኬደው የሚያስተናብረው ነገርህን ሁላ የሚያስተካክልልህ አላህ ስብሓንሁ ወተዓላ መሆኑን ካመንክ ከልብህ ከሆነ ይሄ ስሜት የኢማንን ጥፍጥና ቀምሰሃል። ሰላም ረፍት ደስታም ይሰማሃል፣ ትረጋጋለህ። ይህ ነገር ሲደክም ግን ጥፍጥናን አታገኝም። የኢማንን ጥፍጥና ህይወትህም እየተመሰቃቀለ ይሄዳል። إخواني في الله هذا الحديث حديث عبيد الله ابن محصن فيه ضعف وله شواهد يحسن بها كما ذكر ذلك العلامة الألباني رحمة الله عليه في سلسلة الصحيحة. ضعف بنورهم حديث شواهد تشالو حسن يميهون بت. والصحابي رضي الله عنه حديث لا يتكسهم صحابي بتان وسن ويمتكيت عند حديثوችን ካወሩ صحابዎች ውስጥ ይመደባል። عبيد الله ابن محسن رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال من أصبح منكم آمنا في سربه وفي سربه معافا في بدنه وعنده قوت يومه فكأنما حيزت له الدنيا بحذافيرها أي بأجمعها فكأنما جمع الدنيا بأكملها عند الترمذي وغيرها الحديث. في حديث رسول الله صلى الله عليه وسلم يعلم فيه أصحابه وأمته القناعة والكفاف والزهد. بزي حديث رسول الله صلى الله عليه وسلم ባልደረቦቻቸውን ብሎም ኡመታቸውን በአጠቃላይ ያስተማሩበት ነው ስለ መብቃቃት። አላህ ስብሓንሁ ወተዓላ በሰጠህ አብቃቅተህ ተብቃቅተህ መኖር ደስተኛ ሆነ ዛሬህም ብቻ እያሰብክ ነገን ለአላህ ስብሓንሁ ወተዓላ ትተህ ነገን ወደ አላህ ስብሓንሁ ወተዓላ አስጠግተህ ስለ ዛሬ ብቻ እያሰብክ
ዛሬህን አስተካክለህ የተፈጠርክለትን ዓላማ ያሳካህ እንድትኖር ተስፋህን አርዝመህ የነገውን ህይወትህን እንዳታጨልም لأن من أطال الأمل كما قال أهل العلم أساء العمل ተስፋን ያረዘመ ስራውን ያበላሻል ይላሉ ረጅም ተስፋ ይይዝና ያበላሻ ለወደፊት አስተካክለዋለሁ እያለ እንዳታረዝመው እንደዛ ቀናዕ ይኑርህ ዛሬን ብቻ አስብ ያ አብደላህ ነገ የአላህ ስብሓንሁ ወተዓላ وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت هنا يا الله سبحانه وتعالى قال የኛ ሁኔታ ግን በተቃራኒው ነው ስለ ነገ ለአንድ ቀን ሳይሆን ስለ ወራት ስለ አመታት እየተጨነቅን እያሰብን ከጠዋት እስከ ማታ ሰላም እረፍት ደስታ አተን እንውላለን እናመሻለን እናድራለን እናነጋለን ይህ ያማኝ ባህሪ አይደለም ኢኽዋኒ ፊላህ المؤمن قنوع زهود ሚብቃቃ ለአኺራው የበለጠ የሚጨነቅ የሚያስብ ለአኺራው የሚያግዘውን ነገር ካገኘ ወደ አኺራው የሚጣጭ ነው እንጂ በዱንያ ይሄን ያህል ሰምጦ ተመስጦ በሷ ተሸንገሎ አይሄድም يقول رسول الله صلى الله عليه وسلم في الحديث من أصبح منكم الخطاب للمسلمين لمسلمين كان أنت مهل هونو يا نقا لأن السعادة كل السعادة والفلاح كل الفلاح في الإيمان بالله وفي العمل الصالح هاتم يمجمروا دستا ويمسكت مولون مالت الشلال بالله سبحانه وتعالى أمنوا ملكا من بمسراتنا من أصبح منكم يتفلقون مسلم سلونا وسونويه وفي حديث عبد الله بن عمرو في مسلم قد أفلح من أسلم ورزق كفافا وقنعه الله بما آتاه وفي مسند أحمد من حديث فضالة بن عبيد طوبى لمن كان عيشه كفافا أو قبل ذلك لمن هدي للإسلام وكان عيشه كفافا وقنعا كم يذكر رسول الله صلى الله عليه وسلم أصحابه بالقناعة مبكاكات ببزو أحاديثات رسول الله صلى الله عليه وسلم استمروا بدنيا لين دان ننتلتلنو لأنها ليست دار قرار مزوتاريا مزلكي هاجر سلال هونج من تلتلنا مكتاجتي اللبن بآخره وتلاين دهونا لزيه دمو يميعجزوه يميردوهن مسارتاوي يهيوتهن دستا سكت رفت يميستوهن نقراتوش كاغنيا اقنع بها بزا تبكاكته تدسته نور بعد الإيمان كإيمانه بهال من أصبح منكم آمنا في سربه بالكسر هذا المشهور وبالفتح مال في سربه ولدتم يسكدا في سربه أي في نفسه وفي أهله بيتوس سلام كاللو راسو سلام كهونا سربه كالدمو منقدو هاجرو سلام نو والله إنها نعمة عظيمة لكننا لا نستشعر بها من يقول بزوم سميتو ميسمان أي مسلين يا سلام أقع بيته سلام نهمنم متفرو
የምትሰጋው ነገር የለም ካሁን ቤቴ ውስጥ መጥቶ ይሄን የሚያደርገኝ ነገር አለ ብለህ ወይም ቤት ውስጥ የተቀመጠው አካል እንዲህ ያደርገኛል እንዲህ ያደርስብኛል ብለህ ምንም አትሰጋም ሰላም ገብተህ አርፈህ ትወጣለህ ቤትህ ውስጥ هذه نعمة عظيمة والله ይሄ በጣም ትልቅ ምንድነው ጸጋ ነው ሰላም ገብተህ አርፈህ የምትወጣበት እረፍትህ የምታገኝበት አላህ Subhanahu Wa Ta'ala ከሰጠህ ሰላም የሆነ ቤት ካለ ما أجملها من نعمة آمنا في سربه سرب በሚለው ካየነው ደግሞ في طريقه መንገድህ ሰላም ነው ሰላም ትወጣለህ ሰላም ትገባለህ ምንም ሳትሰጋ ምንም ሳትፈራ ይሄንማ የሚያውቀው ሰላም ያጣ ነው ሰላም ያጡትን ቤታቸው ውስጥ ተቀምጠውም እረፍት የለም መረጋጋት የለም ሲወጡ መንገድ ላይ እረፍት የለም የትም ሲሄዱ ምን የለም ሰላም የለም እሷን ብቻ ባገኘን ምንም ባንበላ ባንጠጣ ይላሉ ግን በጸጋው ላይ ያለ አያውቀውም ብዙ كما يقول أهل العلم لا تعرف النعمة إلا بزوالها ጸጋ የሚታወቀው ሲሄድ ነው ሲሰለብና ሲወሰድ ነው ኢኽዋኒ ፊላህ አላህንና መስግነው ይህ ስሜት ይሰማን ሰላምን ማግኘት ራሱ ይህ ትልቅ ጸጋ ነው አንተ ፊ አማን ያ አብደላህ ምንም ባታገኝ ራሱ የሆነች ነገር ቀምሰህ ሰላም አርፈህ የምትወጣበት ሰላምህን የምታገኝበት የምታርፍበት ነገር አለ ይሄ ትልቅ ጸጋ ነው አሚናን ፊ ሲርቢህ በራስህ ላይ ወሀከዛ ፊ አህሊህ በቤተሰቦችህ ላይ አማን አለ የምትሰጋው ነገር የለም ቤተሰቦቼን ያጠቃብኛል አደጋ ያደርስብኛል ብለህ የምትሰጋው ምንም አይነት አካል የለም هذه نعمة عظيمة يهتلك سقانو كنان تمهل انديه هونو يادر يانقا براسو ببيتسبو منقدو هاقرو هلا سلام هون اللت آمنا في سربه الأمان فلا تجدها إلا بطاعة الله دموم يهم الرقاقات سلام رفت للتوك يميقبو الله سبحانه وتعالى بمجزات الله سبحانه وتعالى بمفرات الله سبحانه وتعالى بمتازز بتانو ميقنو الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن لمن آمن بالله ووحد الله وأخلص العمل لله ولم يشرك بالله شيئا فهذا له الأمن في الدنيا والآخرة أمنوا ملكامي هنا يتستكاكل الله سبحانه وتعالى يمفر الله سبحانه وتعالى من رقاقات سلاما يستوال لأن الأمن من عنده كسوك راس مقين سلهولا ومن أسمائه كما جاء في محكم السنة وداوم صباح الأمان يمسك فالأمان إخواني في الله في عبادة الله في ذكر الله الله سبحانه وتعالى بموسد الله سبحانه وتعالى بمجزات يمقين الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب يا من أمنك الله في نفسك وفي أهلك فاشكر الله أماننا الله سبحانه وتعالى يسته سلام من رقاقات يسته براسهم لا يهم ببيت سوچه لي الله سبحانه وتعالى مسجن يهتلك سقانو ህይወትህ ላይ ደስታን የምታገኝበት የመጀመሪያውና ቀዳሚው ነገር الأمان ثم قال النبي صلى الله عليه وسلم
ሙዓፈን ፊ በደኒሂ አካል ክፍሎች ሁላ ጤናማ ከሆኑልህ የውጭውም የውስጡም በዓፊያ ላይ ከሆንክ አንተ ፊ ኒዕመትን ዐዚመ ትልቅ ጸጋ ላይ ነው ያለው። ምንም አይነት ህመም የለብህም፣ የጤና ችግር የለብህም። ውስጥህን የሚረብሽህ ሰላም የሚነሳህ ዓፊያ አለ። هذه نعمة عظيمة كما قال النبي صلى الله عليه وسلم في حديث أبي بكر رضي الله عنه رسول الله صلى الله عليه وسلم يا أبو بكر حديث لي انداس كمتت سلوا الله العافية في الدنيا والآخرة فإنه ما أعطي أحد عطاء بعد اليقين من العافية. يقين إيمان توحيد إسلام إهنن كاغن يبوها عند باريا عند عافية يمستو سقا يلم أنت معافاه يا عبد الله إن أمانه والله يهتلك سقانا والله سبحانه وتعالى مسقنه دستنياهون بزي سلام أرفت السماء معافا في بدنه يتنيوم يسونتها كالكفله لي من ما ينتشقر يلم بتينا وله تدر له تنكسك له أي نعمة هذا ታማሚዎችን አያ ጎብኝ ሲቃኘት ታድርጋቸው። ስንቱ በአልጋ ላይ ሆኖ የሚሰቃየው ምንድን ስቃይ የሚንገላታውን መንገላታት ወላሂ ከአንድ የሕክምና ማዕከል ወደ ሌላ እያለ ሚሽከረከረውን የሚደክመውን ስታይ ብቻ ዓፊያን አግኝቼ ምንም ነገር በቀረብኝ የሚለውን ያንን አስተውል ያ አብደላህ فستشعر بهذه النعمة እቺ ጸጋ ምን ያህል ትልቅ ቦታ እንዳላት ታውቃለህ። አላህ Subhanahu Wa Ta'ala የሰጠህ ዓፊያ لا سيما العافية في الدين ይሄኛው ደግሞ ይበልጣል። ብዙዎቻችን ዓፊያ ሲባል የአካል ክፍሎቻችን ይሄ ጤናን ቀጥታ ብቻ ነው የምንረዳው። ትልቁ ዓፊያ ዲንህ ላይ አማን ከሆንክ ምንም የምትፈራው የምትሰጋው ነገር ከሌለ በዲንህ ላይ والله إن هذه نعمة عظيمة دينه سلام وأنت على التوحيد وعلى السنة تعبد الله وتقيم الصلاة وتقرأ القرآن وتذكر الله وتدعو الله وتطلب العلم أنت عافية في الدين شركيات اللبه بدع اللبه خرافات الله كمنم سأته لنجا يمياسقه نجر ساينور دينه نيزه أي نور ككونه إيه تلك سقاكون بتوحيد بإسلام لا هنا الله يتجزاه وله ما در إهن عافية أجنته منور كاتو مينو قدامي وعافية كاتو مين النجر كاتا تلك سقات تدكن والبان تلاي سقاي مكرا يطبقሃል ቅጣት አለብህ نار جهنم دينه لا عافية كليلة آخرة يتبلاش يهونا أنت معافى في دينك دينه سلام هون الله ምንም የምትፈተንበት ነገር የለም በዲንህ ላይ ዲንህን ሰላም ይዘህ ውለህ ታድራለህ። هذه نعمة ይሄ ሌላኛው ትልቁ ምንድነው ጸጋ ነው። ሙዓፈን ፊ በደኒሂ ሰላምን አግኝቶ ጤነኛ ሆኖ የሚውል የሚያመሽ የሚያነጋ እነዚህ የመጀመሪያዎቹ ቀዳሚዎቹ ተደረጉ።
بعد الإسلام والإيمان كأسلمنا كإيمانه بوالا يا عبد الله الله سبحانه وتعالى سلام كسته الله سبحانه وتعالى عافيا كسته تلك سقالين يا الله والله أنا مسجن واغتنمها تتكموا لنقاس الفبت كما في حديث ابن عباس في البخاري المشهور عندكم نعمتان مغبون فيهما كثير من الناس الصحة والفراغ ولا تسقوج بزوان يتشودوا بركاش بما يربا يميلوتوت يميكيروت غبا مالتيانو أن تبيع غاليا برخيص أو تشتري رخيصا بغالي غبا مالتين ودي هنا النقر بركاش ستشاتو ويم يركس النقر بود من ست وسط أنت مغبون والله هيوته سبحان الله الحياة أدميهن بما يربا نقر كشتكو كلوتكو ككيركو بتام مغبون فيهما كثير من الناس الصحة والفراغ يهتينا معافا في بدنه يتبالو الله سبحانه وتعالى يستهتينا من يتتكم كبتنا يا عبد الله من يادركنا وتينا ما بهم كبت آهون سلام بهم كبت بترقاقهبت أتاكم نقر يه عافية كان تقاي كتلال يقويال اسكفلك وقزي يه سلام أمان كان تقاي زلقال منم يمتاكو نقر يلم لذا قال النبي صلى الله عليه وسلم بادروا بالأعمال فتنا كقطع الليل ماذا المظلم بادر يا عبد الله الفتنة هذه قد تكون في عافيتك بعافية لا يميمتا فتنة ليوني چلال وفي أمانك بأمانه لا يميمتا فتنة ليوني چلال عافية ناتا لتفتن تچلال له فبادر اليوم زاري تشكد آدم سرى تتكمبت والله كياس كتتكم كسرة بتتامم الله سبحانه وتعالى يسف الله إذا مرض العبد أو سافر كتب له ما كان يعمل صحيحا مقيما هكذا يقول رسول الله صلى الله عليه وسلم إنما بهم كبت كزي كتتكمك كسرة كياس بتتامم كان الله سبحانه وتعالى يسكتل الله لأنه إنني هنا ستسارو ينبرو خير سراه ولا يتسعف له من إلى يقتل يغتنمه وبادر تشكد آدم يا عبد الله إهن نسقى أن نتكمبت نعمة الأمن ونعمة العافية ولا تنتكسوا قدامي وتشون نسوناتشو كأسلم النها بهالا سلام الله عافية الله والله ما أدري علىكم من تفلق الله كذب علي سلام والتهي قبا عافية كونك مجرش علي متكس نقر الله لقروره تنش نقر عقنية عدر كبات الحمد لله ما الذي تريد كذب علي من دنو متفلقوا من السيسبسبوا مدرن اندال لبي قزا كذيوش يمي عقنيونا ميفلقوا نقر الله بيتو السلام لمانيتنا አማን ለማግኘት ነው ጤና አግኝቶ በልቶ ለማደር ነው እሱ ቢሆን ከዚህ ውጪ ያለ ሌላ تريد العافية والأمان يولش نجر كمسة من تلالة أستبيت تعدرالة والغد يا سيمان يا الله سبحانه وتعالى بعد ركبت النسى لها النسم يا الله سبحانه وتعالى الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى
إلى أجل مسمى إن يقنا الناس تنتنم يا الله سبحانه وتعالى قال እንጂ ምን አሳወቀህ ያ አብደላህ በተኛህበት መሄድህን ምን ታውቃለህ ተኝተህ የምታስታውሰው ነገር አለ ሌላ ዓለም ላይ ነህ እኮ አንተ ምንም የምታውቀው ነገር የለም በዛው ብትሄድስ አላህ Subhanahu Wa Ta'ala ቢያስቀርህ هو قادر على ذلك ግን እኛ እንደዛ እናስብም ተኝተን አንቀርም ገና ብዙ ቀናቶች ሳይሆን ወራቶች ሳይሆን ምን አሉ አመታቶች አሉን ብለን ያሰብን نفرط እንዘናጋለን ቸልተኛ እንሆናለን ለምን ኢኽዋኒ ፊላህ አላህ Subhanahu Wa Ta'ala ይሄንን ከሰጠህ ተጠቀምበት ለአኺራህ አሳልፈው ለነገህ ስራበት አንተ ፊ አምን ወአንተ ፊ ዓፊያ والله ነገ ምን ቆጭበት ቀን አለ ኢያየ ወኢያከ أن نتحسر غدا نجا ندان نقوج ندان نالكس ندان نتسات منو يه عافية بمتا أهون أماننا أجنشي تستكاكي عندي أيهون زارين نتكم في أمن وعافية استغل هذه النعمة إهن نسقات تكم ستتكم والله نيا مسجن كبت ستنور الله سبحانه وتعالى يجمر اللهل ولا يخفى في مسامعكم قصة أهل سبأ يا سبأ سوج تاريخ بنا أنت لا يميد دبك عيدا لما الله سبحانه وتعالى يننس أقاستواتشو الأمن والأمان والعافية والرزق لقد كان في سبأ في مسكنهم لسبأ في مسكنهم آية كم من نعمة يبلالو يتأتالو أيرو مسمامانو منقدو سلامنو تنستو شامس كي درسو كيمن كله يتستكاكلن منقدو لاي عندي نفروت نقر إلا يمي قوارت رزق إلا بيهدو بات من الله ميبالوت ميتأتوت يا سبحان الله أهيو نعمة فرافري باينة ودقواروه ميهد بتشان يفلكون فرافري عم تتهمن تلاله تتفكه كما شئت لكنهم ما عرفوا قدرها على وكتم الله سبحانه وتعالى على ما سجنوا بتم الله سبحانه وتعالى كي رباتشو يا سلام رفت دستاها تكير رزقكم تبلاشا سلامم تفا بتنتنال ومزقهم الله بتنتن ሁሉም ወደ ተለያየ ሀገር ያቺን አካባቢ ተው ምን አሉ ጠፉ ምሳሌ እስኪደረግባቸው ድረስ አይደል ተፈረቁ አያዲ ሰባ ይባላል በጣም ብትንትን ሲሉ እንደ ሰባ ሰዎች ብትንትናቸው ጠፋ የለም ጎረቤት የለ ቤተሰብ ሁሉ ነገር ሲበላሽ ሁሉም ራሱን ለማዳን ሀገሩን ጥሎ ምን አለ ጠፋ መሰበብ መስተغሉ النعمه ጸጋውን አልተጠቀሙትም في مرضات الله اللهم በሚያስወድድ خير በሆነ ነገር ላይ ያንን عافية ያንን أمن ያንን رزق ونحن እኛም የማንጠቀመው የማንሰራበት የማንይዝበት ከሆነ والله ያሰጋል ያስፈራል إخواني في الله በቅርብ መታያቸው ምሳሌዎች ናቸው ጎረቤት የሆኑ ሀገሮችን ሁላም ሌላውን ወጣ ብለህ አይ እንዴት ባለ አማን ሰላም የሚኖሩ ሰዎች ለምን እንዴት ሆነ ይህ እንዴት መጣ መቼም አላህ Subhanahu Wa Ta'ala በድሏቸው አይደለም إن الله لا يظلم مثقال ذرة وما ظلمناهم ولكن كانوا أنفسهم يظلمون ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس بمن ما يدلم أنتم ياللهبت أمان يا عبد الله الله سبحانه وتعالى يسته عافية تتبكو اندي قوي الله اندي كتر الله بلوم اندي جمر الله كفلك تتكمبت الله الناس وددبت يتفتن لتن على ما النزنقا فالله سبحانه وتعالى خلق الدنيا لنا دنيا لانتن يفترت يتقرأت أدرقات
አንተ ለሱ አይደለም የተፈጠርከው ግን አህለ العلم እንዳሉት ነገሩ በተገላቢጦሽ كأنما خلقنا لها እኛ ለሷ የተፈጠርን ይመስላል ነገሩ ግን የነበረው እሷ ለኛ እየተጠቃቀምክ በአምኑ በዓፊያው በሪዝቁ ለአኺራህ እየሰራህ አላህን ሱብሓነሁ ወተዓላ እየተገዛ ልታሳልፋት من أصبح منكم آمنا في سربه معافا في بدنه ሁለት ሶስተኛውስ ከዚህ በኋላ የሚጠቀሰው የሚመጣው ምክንያቱም ሁለቱ ከሌሉ ዋጋ የሌለው ነገር ስለሆነ ነው ዓፊያ ከሌለ አማን ከሌለ ምንም አይነት ምግብ ቢቀርብልህ ምን ሊያደርግልህ ሰላም የለህም ስትወጣ ሞትን እያሰብክ እንዴት ይዋጣል እንዴትስ ይበላልሃል አስለን እየበላህ ራሱ የሆነ ነገር ሊመጣ ይችላል ብለህ የምታስብ ከሆነ ማተጢብ الحياة ደስታ ብዙም አይሰማህም ዓፊያ ከሌለ ቢቀርብ ምግቡስ መቼ ይጣፍጣል ሰዎች እንዴት አጣፍጠው ደስ ያላቸው የሚበሉት ላንተ ግን ለውስጥህ ምን አይሰጥህም ሰላም አይሰጥህም እነዚህን የመጀመሪያዎቹን ጸጋዎች ግን አላህ Subhanahu Wa Ta'ala ያዘልን ስንቀር ብዙም ቦታ እንሰጣቸው استشعار ማናደርግም ስሜቱ አይሰማንም እኔ ቢያንስ አማን አለኝ ዓፊያ አለኝ አልহামዱሊላህ ምን ፈልጋለሁ والله አታጣም ቢያንስ ጉሮሮህ ላይ ጠብ የምታደርጋት ነገር አይደል ልትውልባት ልታድርባት فما هذا الهم والغم والضيق ايه ሁላ ሐሳብ ጭንቀት سبحان الله ترى الهموم على الناس الا من رحم الله ሐሳብ ጭንቀት ታያለህ እንዲሆነ ወጣ ወረደ ምንም ይሁን ምን ያ አብደላህ ከዚህ አታልፍም አምን ነው የምትፈልገው ዓፊያ የሆነች ነገር ጉሮሮህ ላይ ጠብ የምታረጋት ምትውልባት ምታድርባት والله ያን ደሞ አታጣውም قال ربنا وما من دابة في الأرض إلا على الله رزقها على الله رزقك يا عبد الله እንዳት ተሸወድ እንዳት ተታለል የዛሬ ሁኔታን ያየህ ራስህ ወጥተህ ገብተህ ለፍተህ ጥረህ ታግለህ የምታገኘውን من الذي رباك من أول يوم في بطن أمك እናትህ ሆድ ውስጥ ሳለህ ጀምሮ ማን የረዘቀህ ያ አብደላህ ያንን የሪዝቅ መስመር ያመቻቸው ማን ነው ያስተካከለልህ አለይሰ አላህ ረቡል ዓለሚን ተዋተር ሳንጂ ከዛስ ከወጣህ በኋላ ማን ነው ያመቻቸልህ ያንን የተስተካከለ የእናትህን ጡቶች አለይሰ አላህ ይሄንን ሁሉ አልፈህ ከመጣህ በኋላ ዛሬ በራስህ እንዳይመስልህ የምትረዘቀው الله سبحانه وتعالى نومسته هو الذي يرزقك ما يفتح الله للناس من رحمة فلا ممسك له وما يمسك فلا مرسل له من بعده توكل على الله بالله لا يتمك يهني على الحساب تنكت على الرزق وكأي من دابة لا تحمل رزقها الله يرزقها وإياكم إيه مثالي እንዴት ያማረ ምሳሌ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ያስቀመጠልን ግን አላህ Subhanahu Wa Ta'ala የሰጣቸው ምሳሌዎች እነማን ናቸው የሚያስተውሉት የሚያስተነትኑት ይሄንን ምሳሌ እስቲ አላህ Subhanahu Wa Ta'ala ያስቀመጠው ስንትና ስንት አሉ እንስሶች እነዛ لا تحمل رزقها رزق ለነገ ብለው ይሸከማሉ ያሳድራሉ እስቲ አስተውል ያ አብደላህ እንስሶቻቸው ለነገ ብለው የሚያስቀምጡት ነገር አለ የለም ዛሬውን ይውላሉ ያድራሉ አይደል ከዚህ ሀገር እዛ ልንሄድ ነው ብለው ተሸክሞት የሚወጡት ሪዝቅ አለ የለም ምንም የሚያስቀምጡት ነገር እኮ የለም ثم قال الله يرزقها ሳያስቀምጡትም ሳያሳድሩትም አላህ Subhanahu Wa Ta'ala በነጋታው ሪዝቃቸው ምን ይላቸዋል ይሰጣቸዋል فما بالك بالمؤمن ይሄኮ ለእንስሳ ነው አንተ አላህን እየተገዛህ አላህን እየፈራህ ለሱ እየሰገድክ እየጾምክ እየቀራህ
እሱን ያሰብክ ለሱ ብለህ እየኖርክ ታጣዋለህ ይሄማ በጌታህ ላይ በጣም መጥፎ ግምት ነው هذا ظن سيء በጣም የከፋ ግምት ላይ ነው ያለው ለሱ ብለህ እንዲህ እየኖርክ እየደከምክ እየታገልክ አላህ Subhanahu Wa Ta'ala ያሳጣሃል እንሶች እንኳን ሳያጡት ማንንም እየተረዘቀ فلا والله ምን አትለው አታጣሁም أليس الله بكاف عبده يبقى الله سبحانه وتعالى الله كافيك يا عبد الله فتوكل على الله بالله سبحانه وتعالى لي إنمك إذا نحن في أمن وعافية أمن الله عافية الله تلك خير لين الله كذا متتبك به تنش نقرنات كانت هيدا لقروره متون انظر الحديث حديث لي وعنده قوت يومي ليلة العدار متونو قرشا كالتشو علك ما قال قوت سنوات لعمتات يميهونهن النبرة لالو قوت يومي ليلة العدار متوني ونتش نقر مي قرصات كالتشو فكأنما حيزت له الدنيا بحذافيرها بأجمعها بأكملها دنيا مولون سبسبو يازو السنة وقال من تفلق له مولو دنيا بتسته كزيوش متارقو نقرال متفلقو كرميع بيتهن سلام ما رقنو أمان تارقال عافيها متأبكنو كذا بلته تتنيا له وانت كزوجي منم ليلا ترقوم إلو يمي لفا ولا بلفا بدكم كزي ميجمرو نقر يلب سلامي هون يترقاقا معرفيان يفلقان تيناون يفلقان يبلال يتتان يادران وعنده قوت يومه فكأنما حيزت له الدنيا بحذافيرها إهنن كاقنيه دستنيه هونه من التنورم يا عبد الله لماذا ما تقنع بما قسم الله لك الله سبحانه وتعالى بس آفلن بستن لمن عن نبكاكام لماذا هذا الهلع والجشع والتكالب على الدنيا هي هلا من سفسف مسكبقب لدنيا عنده مهون مرارات متعوت أو نتاسل هنا بيكون يوانا نقر كوش سين فيا سبحان الله يلم يسول جوش من دن لباتشن يلم ليلا بوتا هيدا ليلا بوتا درسوال أرى اندزي أتوني يا عبد الله ارضى واقنع بما قسم الله أمان لينا عافية الله لا تمتون يونش نقر علج مننا متفلقوا كذيبوا هلا تدست السلام هنا من بل نور جيهنيال مجانك ما سبسي لك والله فكأنما خلقنا للدنيا لدنيا بتشا يتفترني مثل يهنيال كالله سبحانه وتعالى من مالت مرك يا حديث قرسي متاكوت نايدا عبدي تقرب إلي ولا تباعد مني فأملأ قلبك غنى وأسد فقرك هكذا يقول ربنا في الحديث القدسي بارعي ودني تتقاقرب اندات تركني ልብህን በሀብት ሙላለሃለሁ በመብቃቃት ችግርህን ምዘጋለሃለሁ እሸፍንልሃለሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وفي الحديث الآخر من كانت الآخرة همه حساب ጭንቀቱን ትኩረቱን አኺራ ላይ ያደረገ እንደዛነኛ ገና ጧት ሲነጋ አኺራ ነው ሐሳብህ ያ አብደላህ ዛሬ ለአኺራ ይሄን ሰርቼ ይሄን አዘጋጅቼ ይሄንን ማሳለፍ አለብኝ هل هذه همتنا የኛ ሂማህ ወኔ ሞራል ስሜታችን ይሄ ነው ገና ሲነጋልን ዛሬማ ነጋ አላህ Subhanahu Wa Ta'ala አሳደረኝ በሰላም አሳድሮኝ ተነሳሁኝ ለአኺራ ይሄንን መስራት ይሄን መያዝ አለብኝ የሚል ወኔ ሞራል ስሜት አለ አላህ Subhanahu Wa Ta'ala ቃል ገብቶልሃል من كانت الآخرة ماذا همه
الله سبحانه وتعالى من يدرق اللتان انديها اللون من كانت الآخرة همه جعل الله الغنى في قلبه لبه لا من ينوران مبكاكات الله سبحانه وتعالى مبكاكات يستاهل ويصد فقره ويجمع له شمله حسابهن نجرهن قدايهن هلا الله سبحانه وتعالى يسبسب اللهل يستكاكل اللهل والله يسمر اللهل قال توات الله اقرأ كتاب الله يا الله قال أنبب قرآن قرأ الله سبحانه وتعالى انديت اندامچاچ لأنبيائه ورسوله انديت አይነት ደስተኛ ህይወት ነው የኖሩት ጉዳያቸው ነገራቸው ሁላ ተስተካክሎ የሰመረ ሆኖ ያማረ ሆኖ በምን አገኙት ይሄንን ሁላ በምን ተሰጡት ያ አብደላህ ለጀም ዱንያን ሰብስበው ባለ ሀብት ሆነው ስልጣንን ተቆጣጥረው አትልም እንደዛ ነበሩ ማልአንቢያ ወሩሱል ግን የነበራቸው ሰላም የነበራቸው ደስታ መረጋጋት ከየት አገኙት ለአላህ Subhanahu Wa Ta'ala ብለው ነበር የሚኖሩት همهم الآخرة آخرة كون حسابه ጭንቀትህ فالله سبحانه وتعالى ييسر أمورك نجرهن يقر اللهل يمتش اللهل ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب በእነዚህ አያቶች ላይ ያለን ፊቅህ መተማመን አላቅም እንዴት እንደደከመ እርግጠኛ መሆን በእነዚህ አያቶች ላይ ያለን እምነት ምን ያህል ነው የሚለው ራሱ ምን ይላል ያጠራጥራል ምክንያቱም ስታይ ብዙሃኑን አይ አላህን ከፈራህማ የበለጠ ነገሩ ይታበባል ችግር ውስጥ ነው የምትወድቀው ስራው ምን ይላል ይበላሻል ነገራቶች እንዳሰብካቸው አይሄዱም እንደምትፈልገውም አይሆኑም ለምን አላህን እየፈራህ አንድ በአንድ ቃሉን ጠብቀህ ስለምትሄድ ይሄ በጣም የከፋ አመለካከትና አስተሳሰብ ነው አላህን Subhanahu Wa Ta'ala ስትፈራ فالله سبحانه وتعالى يجعل لك من كل هم مخرجا الحديث وده حديث سنملس وعنده قوت يومه فكأنما حيزت له الدنيا بحذافيرها እነዚህ ነገራቶች ያገኘ አላህ Subhanahu Wa Ta'ala ጸጋን ሁላ ሰጥቶታልና ተብቃቅቶ ይኑር ለማለት ያክል አማን ወዓፊያ ሪዝቅ የቱ ለለት ላዳር ለጉርሻ የምትሆን ነገር ካለች والله አንተ በጣም ያማረውን ህይወት ያገኘኸው አንተ ነህ ያሳለፍነው ሐዲስ ላይ እንደተጠቀሰው አይደል قد أفلح من أسلم ورزق كفاف የሆነን ሪዝቅ ያገኘ ከአኺራ ማያዘናጋህ ሪዝቅ ማለት ነው ከፋፍ ወደ ሌሎች እንድትከጅል ማያደርግህ ተብቃቅተህበት አገኘ ጌታህን እየተገዛህ ትኖራለህ ማንንም ሳትፈልግ خلاص ይሄ والله ትልቅ ምንድነው ስኬት ደስታ ነው ግን እንደዛ አንሆንም ምክንያቱም ለዛ ነው ምን ያሉት ወቀኒዓ አሉ ያቺን ከፋፍ አግኝቶ ምን ያለ መብቃቃትን አላህ Subhanahu Wa Ta'ala የሰጠው እንጂ ለለት ጉርሻ የምትሆነው እናጣለን والله የፈለገ ቢሆን የሆነች ነገር ትንሽም ነገር ቢሆን ታጣለህ አታጣም ግን በሷ መቆም ምን ስለማንል ነው አንፈልግም ከዛ የበለጠ ሌላ ገና ከዛ የጨመረ የተሻለ የሆነውን ነገር ለአንዱም ቀን ሳይሆን ገና ለሳምንት አርፎም ለወር ለአመት ገና ለብዙ አመታቶች እያሰብክ ከቀናው ምን ስትል ስትወጣ ግን ሐሳብ ይጀምራል እኮ ላሁን ገና ለነገስ ፈክር ጭንቀትበት ይመጣብሃል ገና እንደዚህ እኮ አለ ሱብሃንአላህ ደስታ ላይ የነበርከው ሰውዬ በአንድ ምስቅልቅል ደስታ ይጠፋል ቀናና ተህኗ ተብቃቃ በዛች እንዴት ኖርክ እስካሁን እንዴት ቆየህ ያ አብደላህ
ማን ያቆየ አላቀም እንዴት እያሰብነው እንደሆነ ማለት ነው እንዴት ነው የቆየው እስካሁን አትጠይቅም ወደ ኋላ ተመለሰ እስካሁን ያቆየህ የሰጠህ የረዘቀህ ሊተወህ ነው በዚህ ልክ والله مشغول ስንሆን ስንወጠር ስንያዝና ሰፍሳፋዎች ስንሆን ያሳምማል ይነካል ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንመለስ نعم وفعلا እውነታው ሲታይ የሰው ልጅ ተፈጥሮ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ምን ያለበት የፈጠረበት ሰፍ ማለት ለዱንያ አይደል ኢነል ኢንሳነ ኹሊቀ ሀሉዓ ሰፍሳፋ ነው ከዱንያ ጋር إذا مسه الشر جزوعا ችግር የሆነች ነገር ስትነካው ብሶተኛ ብሶቱን ተው ኩርፊያው ተው ሌላ ነው ምንም ሰላም የለው ማለክ نقصت الدنيا ዱንያ ምን አለች ቀነሰች የሆነች ነገር ምን አለ አጣና ምን ሊሆን ነው እስቲ ራስህን ጠይቅ ስለቀነሰ ምን ሊፈጠር ነው ምን ሊደርስብህ ምን ሊያገኘህ ነው جنة للتاتانو يا الله وديتها للتاتانو آخرة لبلاشبه نو أرأن ملس وإذا مسه الخير ماذا منوعا سياغن يدمو نفوقنو ما من دي كافلبت اندي درسبت من أيل أي فلقم يتتقوه لا يميوسدبت يميكماو يمسلوان يانتيونو يانتنو يا عبد الله ما نما ينكابهن للرجال نصيب مما اكتسبوا وللنساء نصيب مما اكتسب كلهم ያገኛል واسالوا الله من فضله سال الله من فضله እንጂ ማንንም ይነካብህ የለም ያ ያባለዋል ያጣለዋል ያለያየዋል ከቤተሰቡ ሁላ ምን ማለት ይጀምራል መራቅ መሸሽ ይጀምራል በንፉግነቱ የሚወስዱበት የሆነ ነገር የሚያደርጉበት ይመስለዋል ከዚህ ውጣ الله سبحانه وتعالى ነጥሎ ካወጣቸው ሁን إلا المصلين እያለ ምን ካላቸው ከተቀሳቸው ከመልካሞች ካማኞች ሁን እንጂ ሁሉ ነገራችን በዱንያ ላይ የተንጠለጠለ ሆኖ ስናገኝ ስናጣ ያልክ በዚህ ላይማ እየተመዘንክ ምትሄድ ከሆነ በጣም ምንድነው አደጋ ነው የተፈጠርክለትን ዓላማ አትዘንጋ ያ አብደላህ አማን አለ ዓፊያ አለ የሆነች ጉርሻ አለች ለለትህ ላዳርህ አንተ في نعمة عظيمة በጣም ስኬታማ ሰው ማለት አንተ ነህ የታደልክ አላህን እየተገዛ ትውላለህ ታድራለህ አዩ نعمة هذا እስልምናን ይዘህ ቀጥ ብለህ እየሰገድክ ነው እየቀራህ ነው የሆኑ ኸይሮችን እየሰራህ እየዋልክ ነው በእነዚህ የምንመነዳ አይመስለንም ይሆን አላክ እንዴኮ ትልቅ ኸይር ስራ እየሰራህ እኮ ነው ትልቅ ክምችት እያከማቸህ እኮ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ምን ካለ ከተቀበለህ ምን ትፈልጋለህ በጣም ያገኘህ ነው ግን እኛ እንደማግኘት አንቆጥረው ይመስለኛል والله ስትሰግድ እኮ ከም ተግነም ያ አብደላህ ሰላትህን ብቻ ስትሰግድ ሰላት ለመስገድ ብለህ ወደ መስጂድ ሄደ ስትመለስ ከም ተግነም من الحسنات ግን አትቆጥረውም እንደምንም እንደ ትርፍ እንደ ትልቅ ስኬት ስለማናየው ነው የኛ ስኬት ሁሉ ይመስለን ለሥራ ወተን የሆነች ትርፍ አግኝተን ከመጣን ብቻ አይማ ዱንያዊ ስኬት ነው ያደርግልሃል አይቀጥልማ ካንተ ጋር ይሄ ስኬት አይቀጥልም المال والبنون زينة الحياة الدنيا ይሄ የዱንያ ስኬት ጌጥ ነው በቃ እዚሁ ብልጭልጭ ነው ይሸውዳል والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا ملكام تسفه ينتسون تلكو سكته تسفه يانو يا عبد الله بيلاتو يمتكسبات يمتيزات خير السؤال تقررت بهم أماناته عافياناته كزاتش لنقى الآخرة كمتاسكمتات خير ودهولا لالكم أنت في نعمة فلاح ليال له أنتنا سكيت تمانا والله دستنيا هنا النور كما قال ربنا قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا وركز عليه كذا من دنياله قال هو خير مما يجمعون دنيا لي كم يسبسبوت كم يترككموت هلا
يتشالو دستا بسنا وتفرح بالإسلام وبالسنة وبالقرآن وبالحديث وبالصلاة بمتسارة وبالنزي خيرك يتدستك سلامه وتهم من تنال سنور الله